انہیں ونڄ کے ساݙے فلیکس لہائن پل 13 تے، اساݙے ورکریں دی بے عزتی کیتی ہے سرکاری مشینری دے نال، طاقت تے۔ میں جیڑھے ویلے صرف موقع ݙیکھݨ ڳیا، پولیس آ ڳئی ہے، شورٹی بانڈ چائی ودی ہے، ذاتی مچلکہ ݙیو، جلسے جلوس نہ کریسو۔ بھائی کیوں؟ انہیں واسطے کوئی پابندی کوئی نہیں، ساریاں پابندیاں ساݙے واسطے ہن۔ کل پی پی دی ریلی ہے۔ کل پاکستان پیپلز پارٹی نے ریلی کڈھی ہے پورے حلقے وچ، انہیں تے کوئی پابندی کوئی نہیں۔ پابندی کیندے اتے ہے؟ مظلوم دے امیدوار دے اتے ہے۔ انہیں کوں پتہ ہی نہ لڳسی، اینجھا کم تھیسی کل کہ انہیں دے اوسان خطا تھی ویسن۔ کوئی مسئلہ نہیں، فلیکس پاڑݨ نال، لہاوݨ نال جذبہ گھٹ نہیں تھیندا۔ انہیں دی کوشش ہے ساݙے درمیان اشتعال پیدا کرن، ورکرز جوش اچ آون اور اے پرچے کٹن، پرچے کرواون۔ انہیں کوں اساں کہیں قسم دا اینجھا موقع نہیں ݙیوݨا۔ کامیابی تہاݙی ہے، تساں اے جذبہ، اے سارا کجھ سنبھال کے رکھو۔ اے بدلہ اساں ووٹ دے ذریعے انشاءاللہ 8 فروری کوں گھنسوں۔ اے ساݙے فی الحال ڳݨے چݨے ورکرز ہن جیڑھے ٹر کے آ ڳئے کہ ملݨ آئے ہیں۔ خود ہن، آپ ہن عمران خان دی محبت اچ۔ اور او اپݨا جلسہ پروگرام کریندے پئن طفیل آباد کالونی والے پاسے، انہاں کوں کوئی رکاوٹ کوئی نہیں۔ شرم آوݨی چاہیدی ہے الیکشن کمیشن کوں، جیڑھا صرف اور صرف تحریک انصاف دے ورکرز کوں دباوݨ دی کوشش کریندا پئے۔ انہیں ساݙے کول بلے دا نشان گھن گھدے، اساں آکھے نو پرابلم۔ انہیں اساں کوں آزاد کر چھوڑے، انہیں آکھے ٹھیک ہے، اساں آکھے کوئی مسئلہ نہیں۔ لیکن ساݙے اتے جیڑھی مہر لڳی کھڑی ہے عمران خان دی، انہیں کوں آکھو کون کڈھیسی، کون لہیسی؟ عمران تیرے جان نثار، عمران تیرے جان نثار۔ اے رات کوں، اڄ، کل، پرسوں، انہیں ݙو ترے ݙیہاڑیں دے وچ کہیں ویلے وی ساݙے ورکرز اتے کریک ڈاؤن کر سڳدن، انہیں کوں چاوݨ دی کوشش کر سڳدن، میکوں وی چاوݨ دی کوشش کر سڳدن، لیکن اساݙے نامینیشنز وی ہوسن پئے، اساݙے ایجنٹ فارمز وی ہوسن پئے، اساݙے ایجنٹس we ویسن، انہیں کوں ممکن ہے او نہ کھڑݨ ݙیون۔ لیکن ووٹ ول وی تحریک انصاف، عمران خان دے نمائندے آزاد فہیم چنگوانی اور مہر سجاد کوں پوسی انشاءاللہ۔ تساں ووٹ ہی اتنا کر ݙیو کہ انہاں دے ووٹ ہی نہ ہوون اور صورتحال ہی ایویں ہووے۔ او ݙس ݙیون، او ݙسن کہ بھائی کہ او جلسہ کیوں نہیں کریندے۔ او اڄ جلسے دا اعلان کرن، میں صرف 1 گھنٹے دے وقفے دے جلسے دا اعلان کر ݙیساں۔ انہیں کوں اساں 24 گھنٹے ݙیندے ہیں، اساں انہیں کوں 24 گھنٹے ݙیندے ہیں کہ کل شام 5 وڄے او جلسہ کرن۔ میں 6 وڄے جلسہ کرݨ کوں تیار ہاں اڄ دی ڈیٹ اچ۔ ویری گڈ، زندہ باد۔ میں اڄ دی ڳالھ پیا کرینداں، اساں 6 وڄے جلسہ رکھݨ دا اعلان کروں، انہیں کوں کل 6 وڄے the time ݙیندے ہیں، 24 گھنٹے۔ پتہ لڳ پوسی کہ عوام کیندے نال کھڑی ہے، عوام عمران خان نال کھڑی ہے۔ انہیں ونڄ کے ساݙے فلیکس لہائن پل 13 تے، ساݙے ورکریں دی بے عزتی کیتی ہے سرکاری مشینری دے نال، طاقت تے۔ میں جیڑھے ویلے صرف موقع ݙیکھݨ ڳیا، پولیس آ ڳئی ہے، شورٹی بانڈ چائی ودی ہے، ذاتی مچلکہ ݙیو، جلسے جلوس نہ کریسو۔ بھائی کیوں؟ انہیں واسطے کوئی پابندی کوئی نہیں، ساریاں پابندیاں ساݙے واسطے ہن۔ کل پی پی دی ریلی ہے۔ کل پاکستان پیپلز پارٹی نے ریلی کڈھی ہے پورے حلقے وچ، انہیں تے کوئی پابندی کوئی نہیں۔ پابندی کیندے اتے ہے؟ مظلوم دے امیدوار دے اتے ہے۔ انہیں کوں پتہ ہی نہ لڳسی، اینجھا کم تھیسی کل کہ انہیں دے اوسان خطا تھی ویسن۔ اساݙے ورکر ہر ویلے 24 گھنٹے سوشل میڈیا تے ٻیٹھن، 24 گھنٹے واٹس ایپ دے اتے ٻیٹھن۔ ایسا کوئی رشتہ ہے اساݙا آپت وچ عمران خان دی محبت وچ کہ اوکوں کوئی نہیں تروڑ سڳدا۔ جیویں جسم دا روح نال رشتہ ہوندے، ایویں ساݙے ورکرز دا عمران خان نال ہے۔ انشاءاللہ انہیں کوں اساں ٻہوں وݙا سرپرائز ݙیسوں۔ انہیں کوں اساں ٻہوں وݙا سرپرائز ݙیسوں۔ اور اونہی سرپرائز وچ اساں تساں سارے شامل ہوسوں۔ مایوس نہیں تھیوݨا، پریشان نہیں تھیوݨا۔ اے جیڑھے وی کانسیکوئنسز ہن، اساں بھوڳݨ کوں تیار ہیں، ساݙا لیڈر جیل اچ، اساں لڳے ویسوں، کیا تھی پوسی؟ لہذا پریشان نہ تھیوو، مایوس نہ تھیوو۔ ہر ورکر عمران خان ہے، ہر ورکر فہیم خان ہے۔ کتنے ورکرز کوں پکڑیسن، کتنے فہیم کوں پکڑیسن، کتنے عمران کوں پکڑیسن؟ انہیں کولوں اتنا نفری کوئی نہیں پورے پاکستان وچ، جتنا صرف ساݙے حلقے 291 دے وچ پاکستان تحریک انصاف دے ورکر ہن۔ میں ہک نعرہ لویساں، ظلم کے ضابطے ہم نہیں مانتے۔ ظلم کے ضابطے ہم نہیں مانتے۔ ظلم کے ضابطے ہم نہیں مانتے۔ عمران خان زندہ باد۔ عمران خان زندہ باد۔ عمران خان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ میں ہک چیز آخر وچ ݙسیساں، اے پولیس وی ساݙی تہاݙی ہے، اے ادارے وی ساݙے تہاݙے ہن، لیکن 15 جماعتی ٹولہ جیڑھا اتے ٻیٹھے، انہیں کوں وی غلام بݨائی ٻیٹھے، انہیں اداریں کوں وی غلام بݨائی ٻیٹھے۔ اساں انہیں اداریں کوں وی آزاد کرویسوں۔ 8 فروری کوں ساݙی عوام وی آزاد تھیسی، اساں اپݨے حلقے کوں وی آزاد کرویسوں، پاکستان کوں وی آزاد کرویسوں، انشاءاللہ۔ بہت شکریہ۔